العلماء لهم جاه ومنزلة، ووجههم عند مولى الفضل مقبول. اكو عبارات يعني علماءنا حتى الناس دول يقولون انت لماذا تتكلم؟ انت تقول المذاهب الاربعة من السلف، لا خلاف. ابو حنيفة، مالك، الشافعي، احمد، دول من السلف، قرون الاولى. فانت ليش تستدل بابو الحسن الاشعري وتستدل بالباقلاني وكذا؟ لا لا لا، نتعمد راح اجيب لك اقوال الجماعة، ما راح نجيب طاري لا ابو الحسن ولا ابو منصور مثل ما تريد، حتى نقول لك احنا هذا، حتى نقول لك احنا نمثل السلف مو انت. اولا راح نبدا مثلا ما قاله، ذكرنا كلام مالك والشافعي، الامام احمد ماذا قال في الاستواء؟ هذا ذكره السفاريني في لوامع الانوار، هذا مو احنا نقلنا، هذا الحنابلة واثبتوه في كتبهم. ماذا يقول؟ استوى كما اخبرك، استوى كما اخبر لا كما يخطر للبشر. استوى كما اخبر لا كما يخطر للبشر. هذا التفويض، هذا عين التفويض، هذا منهج السلف. مو منهج السلف تقول لي استوى بمعنى استقر او جلس. من لطائف ما يروى عن مولانا الامام جعفر الصادق عليه السلام، قال يعني حتى في جانب تنزيه الله عز وجل عن كل المحدثات، يقول: من زعم أن الله في شيء، كما يقول الجماعة العرش محيط به، والله محيط بالكائنات كلها، يقول العرش محيط به. يقول: من زعم أن الله في شيء أو على شيء فقد أشرك. من زعم أن الله في شيء أو على شيء فقد أشرك، إذ لو كان على شيء لكان محمولا، ولو كان في شيء لكان محصورا، ولو كان من شيء لكان محدثا.